اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ دوستو، بھائیو، اڄ اساں آپ دوستیں کوں ݙسیندوں کہ حضرت علی المرتضیٰ شیر خدا آپ نے زناکار عورت کوں سزا دے وچوں کیویں چھڑوا ݙتا۔ میرے دوستو، بھائیو، ایندے کنے پہلے دوستیں کوں ریکویسٹ ہے کہ ساݙا چینل شاہد ولاگ 622 کوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو تاکہ میں روزانہ دی جیڑھی ویڈیو ہے آپ دوستیں تک پہنچا گھناں۔ میرے دوستو، بھائیو، حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہہ الکریم آپ مدینے دے وچوں گزردے پئے ہن۔ آپ دی نظر پئی ہے کجھ لوگیں دے اتے، جیڑھے لوگ جو اوں عورت کوں گھلیندے ہوئے حضرت عمر فاروق دے آرڈر تے اوکوں سزا ودے ݙیندے ہن۔ تے دوستو، بھائیو، حضرت علی المرتضیٰ آپ فرمیندن، میں ڳیاں اتھائیں کر انہیں کنے پچھم جو تساں ایں عورت کوں کیوں ودے گھلیندو؟ کیا وجہ ہے؟ محترم حضرات، او لوگ آہدن جو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ساکوں فرمائے جو اے عورت زناکار ہے، اے گناہگار ہے، لہذا ایکوں سنگسار کر ݙیو، ایکوں مار ݙیو۔ تے دوستو، بھائیو، جیڑھے ویلے اے ڳالھ حضرت علی المرتضیٰ آپ نے سݨیے، آپ نے انہیں لوگیں کوں آکھیے، ایں عورت کوں چھوڑ ݙیو، تساں چلے ونڄو، ہٹ ونڄو ایں عورت کنے۔ تے انہیں لوگیں آکھیے، ساکوں حکم ہے حضرت عمر فاروق دا، لہذا اساں ایکوں نہیں چھوڑ سڳدے۔ حضرت علی المرتضیٰ آپ فرمیندن، تساں، میں تہاکوں آکھ ݙتے، تساں ایکوں چھوڑ تے چلے ونڄو۔ حضرت عمر فاروق کوں میݙا ناں ونڄ آکھائے۔ دوستو، بھائیو، او لوگ جیڑھے ہن، عورت کوں چھوڑ تے چلے ڳئن۔ حضرت عمر فاروق دی بارگاہ دے اندر انہیں کوں فرمائے نے جو حضور، اساں تہاݙے حکم دے مطابق عورت کوں سزا ودے ݙیندے ہاسے تے گھلیندے ودے ہاسے۔ حضرت علی المرتضیٰ آپ آ ڳئن، ساکوں کٹیا ماریا وی ہینے۔ اوندے بعد ساکوں ایہو کجھ آکھے نے جو ایں عورت کوں چھوڑ تے تساں میݙے ناں ونڄ آکھائے حضرت عمر فاروق کوں۔ جیڑھے ویلے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اے ڳالھ سݨیے، آپ نے فرمائے جو حضرت علی المرتضیٰ کوں میݙا پیغام ونڄ ݙیو جو حضرت عمر فاروق آپ کوں یاد فرمیندے پن، تہاکوں سݙویندے پن۔ دوستو، بھائیو، بندہ آ ڳئے حضرت علی المرتضیٰ دی بارگاہ دے اندر، آپ کوں فرمائے نے جو حضرت عمر فاروق آپ کوں سݙیندے پن۔ تے حضرت علی المرتضیٰ آپ اوں عورت کوں اٹھایا، اوں عورت کوں نال گھن ڳئے۔ جیڑھے ویلے حضرت عمر فاروق کنے ڳئن، حضرت عمر فاروق آپ فرمیندن جو حضور، میں تے ایکوں گناہگار، سیاہ کار سمجھ تے ایکوں سزا پیا ݙیویندا ہم، تے خیر ہے تساں ایکوں چھڑوا ݙتے۔ دوستو، بھائیو، اتھائیں کر حضرت علی المرتضیٰ آپ فرمیندن جو کیا اے عمر، تئیں کیا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی اے ڳالھ تئیں کائنا سݨی ہئی جو ہک پاڳل پن اور ݙوجھا جیڑھے بندے کوں ہوش حواس نہ ہووے دنیا آخرت دا، اوندے کنے ایہو جہیں کئی غلطی کوتاہی تھی ونڄے، معافی مل ویندی ہے۔ حضرت عمر فاروق آپ فرمیندن جو ضرور میں سݨیا ہا اے ڳالھ۔ حضرت علی المرتضیٰ آپ فرمیندن، واقعی اے حقیقت ڳالھ ہے کہ اے جیڑھی عورت ہے، ایکوں دورے تھیندے ہن۔ حضرت علی آپ فرمیندن جو ایں عورت کوں دورے تھیندے ہن تے ہک ݙینہوار شاید دورے تھیوݨ دی وجہ توں، دورہ ایکوں ایہو جیہا تھیندا ہا جو ایکوں خوف کائنا ہا زندگی دا، آخرت دا، تے کیا پتہ او جیڑھا شخص ہے، او جیڑھا بندہ ہے، او دورے دی وجہ کنوں فائدہ اٹھاوݨ پئے ڳئے، ایندے نال گناہ چا کیتے سی۔ تے دوستو بھائیو، اے جیڑھے ویلے حضرت علی المرتضیٰ نے ڳالھ کیتی ہے تے حضرت عمر فاروق کوں ایں ڳالھ دا پتہ لڳے، آپ نے اوں عورت کوں رہا کر ݙتا۔ لہذا اے جیڑھا واقعہ ہے، اے جیڑھی ڳالھ ہے، اساں مسلمانیں کیتے ہے جو جیڑھی عورت زنا کرے، ایہو جیہاں اوکوں رہائی ݙتی ونڄے، معافی ملی ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان کوں، تہاکوں، ساکوں ایہو جیہے کمیں کنے، ایہو جیہے گناہیں کنے بچݨ دی توفیق عطا فرماوے، نیکی دے اندر پہل کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ آمین، آمین، ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔